تاڑی، تاڑی، تاڑی مینا، تاڑیاں، تاڑیاں۔ کل پرسوں عید ہوسی، جیڑھا تاڑیاں مارے تاں رب کوں عید ہوسی۔ اساں لفظ خلوص تے وکدے پیوں۔ اڄ فائدہ چا ساکوں مل گھن گھن۔ ہاں شابر تیݙے در آئے ہیں، تھی محض گدا ساکوں مل گھن۔ او توں ہاں چا کر، اساں تیݙے ہیں۔ تیکوں مل نال کیا، ساکوں مل گھن گھن۔ ساݙے نال تاں ارشد پیار دے بس ݙو ٻول الا ساکوں مل گھن گھن۔ ضرور دھریجہ سئیں دا حکم۔ کوٹڑی راول شہر اساݙا۔ روہی وچ گھر بار اساݙا۔ آ بھرلا ہک وار۔ سئیں محترم آصف خان صاحب، میݙے سارے معزز محترم سئیں علم صاحب۔ آ بھرلا ہک وار، اساں لوک سرائیکی، ساݙی جھوک سرائیکی، اساں لوک سرائیکی، ساݙی جھوک سرائیکی، اساں لوک سرائیکی، ساݙی جھوک سرائیکی۔ ساݙیاں ریتاں رسماں وکھریاں، ساݙی ٻولی وکھری۔ ساݙیاں ریتاں رسماں وکھریاں، ساݙی ٻولی وکھری۔ ساݙا پٹکا منجھلاں کھسا، چنری چولی وکھری، ہاں چنری چولی، چنری چولی وکھری۔ کیا کیا ڈھولے ݙساواں ڳالھیں، ریت دے ٹکڑے کچیاں سالھیں، ݙیکھ تاں ونڄ دلدار۔ اساں لوک سرائیکی، ساݙی جھوک سرائیکی، اساں لوک سرائیکی، ساݙی جھوک سرائیکی۔ تاڑی ہتھ چا کے مریسو، اڄ دی رات کوں خوبصورت بݨی ہے۔ جناب محترم ملک خالد اعجاز صاحب، تہاݙی مرضی۔ سرائیکی، سرائیکی، سرائیکی۔ سرائیکی۔